нашей республики. Мы хотим вот удостоверение, самое почетное удостоверение наше выручить. И вас мы зачисляем приказом по школе почетным профессором нашей высшей школы. С вашим удостоверением. С вашего разрешения я почитаю. Спасибо большое. Я недостоин. Уважаемый, я недостоин для этого высокого награда у нас. Поверьте. Потому что я сказал быть духовно перейдем на полчаса или час, пока. Сколько сейчас времени, я одну вещь хочу так говорить. 15 минут шестого. Вот час 30 минут, 15 минут. Мы освоивали духовно, правильно? Я думаю, как разговаривать своей середине, своей семьи, своей близкие. Поэтому это духовно поддерживаем. Я, что зависит от меня, всегда буду для вашего. Спасибо, уважаемый господин. И мы надеемся, это наша встреча и не первая. Это вопрос тем, что мы оформили. За уникальные интеллектуальные способности, создание учения философии и математики мира, разработали математического обоснованного прогноза города Чичка и в соответствии с предложениями трудящихся города, а это было при встрече на предприятии, постановляет присвоить звание почетного гражданина города Чичка, члена ЮНЕСКО, президента и основателя научно-исследовательского центра философии и математики мира господину Мухаммад Сидик Алгам, халким города Чичка Арис Хаджаев. Необычный Чапан. После нашей встречи вот, воскресенье, дважды встречи, мы попросили наших товарищей выехать специально в Бухару, заказать по вашему размеру. И очень долго, оказывается, шьется. Мы с музея попросили снять и подарить такому человеку, как Мухаммад Садыков. Я не представил, товарищ опоздал, принимает участие с нами вместе господин Сидик Вафо, руководитель отдела по культурным связям. Я бы хотел ему его представить. Спасибо большое.
Diagazoros tesis civiac. Diagazoros. Diagazoros și s-a dus și ieri. Diagazoros mocave șatas. Întotdeauna de șomorie diagazoros și ieri. Diagazoros se iubești. Ne جاده دوم شما جاده سرمش جاده سرمش جاده دوم میگیریم یا جاده سرمش؟ جاده دوم یار ریشه میشه من ریشه رو بریم یازده یازده میشه؟ آه یازده شما یازده یازده بده نیمه آقای دوم بله خوش بکنیم آقا بله لازم به تدرکون خدمت مهمانان گرامی که استاد معظم دانشمند محترم دکتر محمد صدیق هستن از کشور افغانستان که به دعوت ریاست جمهور محترم ما تشریف آوردن و مهمان افتخاری این کنفرانس هستن و ایشون اینجا فعلا درنده شدن تا اینکه حالا میریم سراغ جذب دوم اعداد یعنی ریشه دوم اعداد پروفسور محترم جناب دکتر محمد صدیق ریشه سوم رو گفتن خواهش میکنم به افتخار مهمان گرامیمون جناب آقای دکتر محمد صدیق کف بلند بزنید. محبت کردن، لطف کردن، با ما همراه بودن. انشاءالله که این مقدمه و تلیعه باشد برای جلسات آینده ما. هدیه به رسم یاد بود تقدیم میهمانمون میکنیم آقای دکتر محمد صدیق. پروفسور و فیلسوف جهان محمد صدیق افغان رئیس مرکز ریاضی فلسفی طی سفری که به کشور هند داشت در کنفرانس علمی و تحقیقی تحت نام تحلیل ریاضی فلسفی بر جغرافیای سیاسی اقتصادی و اجتماعی جمهوری هند و دورنمای رابطه آن با افغانستان منطقه و جهان که از سوی کالج انجینری و تکنولوژی IISc پانتون پنجاب راه اندازی گردیده بود شرکت نمود. رئیس فلسفی جهان در این کنفرانس که تعداد 80 تن از اساتید آن کالج حضور داشتند در مورد جدولی که در رابطه با روابط افغانستان و هندوستان ترتیب داده بود توضیحات همه‌جانبه ارائه نمود که از سوی اشتراک کنندگان کنفرانس مورد تشویق و ترغیب قرار گرفت. در همین حال تعداد از رؤسای پوهنتون‌های هند از پروفسور محمد صدیق افغان دعوت به عمل آوردند تا در کنفرانس‌های بعدی نیز اشتراک نمایند. Ma non lo dico, è da niente che si è finito, perché sono tornato a ritornare, che sono... Я люблю вас, очень, очень уважаю ваша народа, за искренность, за искренность. Спасибо большое. От имени всех мусульман, также от имени от всего народа, от Свердловской области, Челябинской области, также Курганской области, буду Коран и вот еще книга научная, как она, «Ислам обрел». Желаю ему много здоровья от имени всего народа Свердловской, Челябинской, Курганской области и также на этот и на том свете, чтобы он всегда расцветал и были счастливы вместе со всеми. Спасибо большое. Благодарю ваша народа, все верующие, мусульман, христиан, буддизм, это все любое единое Бог. Аллах, вода есть вода. Как его называешь? У него суд не меняется. Если его называешь лодка, за его название не станешь пьяный. Поэтому я желаю этот Коран, Библии хранить вас. Хочу на вашей стране, на ваше небо всегда будет счастье. Хочу ваши дети будут счастливы. Я так желаю с помощью Бога и с помощью Аллаха. Спасибо большое. Сердечно вас благодарим. Все.
В Кабуле мы познакомились с еще одним очень уважаемым и уникальным человеком. Это великий математик с мировым именем, который с одинаковой легкостью заглядывает в прошлое и будущее, прогнозирует экономические кризисы и политические катаклизмы. В основе его порицаний лежит точный математический расчет. Современный мир – это уравнение со многими неизвестными, а значит, по мнению Мохаммед Сиддик Афгана, жизнью правит математика. Симметрично. Доктор, все симметрично, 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 симметрично. Все мир симметрично. Все идет по закономерности. Потому что если это суммируете, это суммируете, это суммируете, это суммируете, одинаково получается. Одинаково. Это не только атом. Это движение всей Вселенной. Сиддик уникальный в своем роде математик, решающий уравнения жизни и смерти, необходимости и случайности, воли и разума, вечности и пространства, доказывающий существование Бога. Его выражения на двух языках, они, как у нас в советское время плакаты Ленина висели, значит, там «учиться, учиться», как завещал великий Ленин, так его цитаты там висят в администрации Карзая. Это уже говорит о том, что он великий человек. Руководители многих стран мира охотно общаются с афганским гением. Даже Горбачев, которому Сиддик открыто заявил о его скорой отставке, лично встречал ученого в Москве, надеясь, наверное, склонить математика изменить предсказания по поводу судьбы Михаила Сергеевича и страны, которую он привел к развалу. Thank you.
научили, потому что минимум это 5 лет надо изучать. Мои ученики, я обязан более 75 профессора, академики из разных стран мира. Сейчас можно, господин Мальков, вам немножко по-русски говорить хорошо, потому что вы меня критикуете. Господин Мальков, а почему вы не боитесь отпускать Сидика? Вы думаете, он вернется? Дело в том, что мы ненадолго отпускаем Сидика. Сидик едет с определенной миссией в эти места. Еще это маленькое... Пост, понимаете, я хочу имя генеральный секретарь объединенных наций, для меня такой маленький человек, потому что завтра он не будет. Я хочу уничтожать марксизм. Главная задача у нас существует это. Как соль, философ как сахар, это история как вода, течет обратно не идет. А психология как овощи, все сделан как суп. Все запретили, сделал между ними мозг. История есть,
язык общества, а математик язык природа. Между ними существует общий язык. Я находил общий язык между ними. Я вам должен сказать, что если это суп, то у нас он довольно горячий и довольно плотный. Да. Зрители в духовном мире. Сегодня мы познакомились с вами материалом мире. Тема сегодняшней лекции доказывает, что мы с вами давно встретились. С помощью философии математики доказывается, что случайность не существует. С помощью философии математики. Что такое случайность? Случайность – это начало. Читаю лекцию, с кем познакомлюсь? С коллектива, который называет их лекарства. اشتراعات من نه تنها بسط شوروی اوکی شده از امریکا و از 21 مملکت که نماینده هایش بوده انترنشنال کانسل آف تیچر ماتیماتیکس ده ای تایید شده دیپلوم هایی که برای ما دادن که اثرات ما موضوعات است که ما تو فعلا بسط جهانی منع سی یک افغان تبارز کردیم که مرا به رسمیت شناختن و مفهوم اختراع ما در پرکتیک چی به درد میخوره مثلا گفتیم قابلیت تقسیم بالای تمام اعداد اولیه وقتی که میخواین یک راکت پرتاب کنن در یک سیاره در کهکشان تا آخرین اعدادش توسط کامپیوتر محاسبه میکنن که او عدد تجزیه نشه عدد تجزیه نه عدد شکست ناپذیر در اعداد ما پیدا کردیم تا عدد N ما میتونیم که بفهمیم که این عدد تجزیه نمیشه وقتی که پرتاب میکنن یک راکت با سمت پر تاپ میکنن میخواین هدفشون اینجاست اگر یک بر میلیاردون مثل یک درجه اگر این راف میکنن هدفشون اینجا باشه هر قدر که فاصله دور میشه قوس مقابلش زیاد میشه در هدف نمیرسه بالاخره ما باصوبه کردیم که وقتی که میتونن مستقیم به هدف خود برسن و در پلوش قبلا اینا عکس بینیمونی اوتن مثلا یک عدد ضرب یک عدد ضرب یک عدد کنن و طاقت مثلا یک میلیارد برسونن شه چطور از اون طرف پس عدد اصلی را پیدا کنن تا فعلا پیدا کرده نترسه و در مادنی بسیار به درد میخوره وقتی که در یک کوه میخواین که بفهمن در کدام سیش مادن هستک هر جای برمه میکنن اما وقتی که یک مکعب غیر منظم است اصلا کوه یعنی ما یک احرام میتونیم بگوییم در بین از یک مکعب منظم میسنجن باز میتونن که اون قضیره زلشه و داخلشه پیدا کنن توسط فرمولای ما بسیار کمک میکنه برای فیزیک و موضوعات مادن و در موضوعات کیان. صدیق افغان در حضور دانشمندان ورزیده شوروی در انستیتوت پیداگوژی شهر لنینگراد اتحاد شوروی به دفاع دیپلم دکترای خیش برخواسته و توضیح ریاضی فلسفی با عنوان یک کشف جدید می پردازد. او با تسلط کامل بر امور تحقیقاتی خیش و فهم عالی با قامت استوار در برابر دانشمندان و علمای نامدار شوروی از عرصه‌های مختلف ایستاده است و به هر گونه سؤال پاسخ‌های علمی و دقیق ارائه می‌دارد. دانشمندان شوروی که همه با دقت به توضیحات علمی صدیق افغان گوش فرا دادند، با خرد و دانش وی آفرین گفته بر کشفیات تازه او مهر تایید می‌گذارند و آنچه را صدیق در عرصه ریاضی و شناخت اعداد دریافته است از فهم و درک خیش بلندتر می‌دانند. صدیق افغان با عنوان بنیانگذار ریاضی فلسفی و کاشف جدیدترین فرمول‌ها در عرصه ریاضی به زودی شهره شهر گردیده و در میان اجتماعات و گروه‌های مختلف جامعه شوروی راه باز می‌نماید. همه از وی پرسشی دارند. روزنامه‌نگاران و ژورنالیستان از کشورهای مختلف جهان همه می‌خواهند درباره صدیق افغان و کشفیات تازه وی بنویسند. تنها در مدت اقامت وی در اتحاد شوروی بیش از 600 مجله، روزنامه و جریده جهان صدیق افغان را معرفی نموده و اضافه از 20 بار کانال‌های مختلف تلویزیون اتحاد شوروی با صدیق افغان مصاحبه انجام داده و به معرفی کارهای علمی تحقیقاتی وی پرداخته است. Thank you.
محمد صدیق افغان در میان هموطنانش خود را راحت تر و سرفرازتر احساس می کند. او با علاقمندی و سربلندی در اجتماعات مختلف علمی، مؤسسات و دوائر مختلف دولتی قامت بلند می نماید و به توضیح و تشریح کشفیات تازه علمیش می پردازد. صدیق افغان در هر سخنرانی و کنفرانس علمی خیش تمام افتخارات علمی خود را مرحوم مردم شریف و وطن دوست افغان دانسته، آن را نه تنها منوط و مربوط به خود بلکه منوط و مربوط به تمام مردم علم دوست افغانستان می داند. او در هر اجتماع و مؤسسه با تسلط کامل بر امور تحقیقاتی خیش و با پیشانی باز و حوصله‌مندی تمام به سوالات و پرسش‌های شرکت کنندگان پاسخ می‌گوید و هموطنان عزیزش را از اهمیت کشفیات تازه‌اش در عرصه ریاضی و ابداع ریاضی فلسفی آگاه می‌گرداند. در اول از یونان اگه شروع کنیم که تمدن یونان بسیار در این مورد خدمت کردن، بسیار کارایی کردن. در یونان ریاضی عموما تحت دو عنوان مطالعه میشد، همین چیزی که امروز ما حساب و حساب استدلالی میگیم، در یونان باستان تحت عناوین لوجستیک و ارتمتیک تحت مطالعه قرار میگیره. و خوشبختانه که این ریاضیدان بزرگ ما صدیق افغان بسیار خوب متوجه شدن با خواص اعداد، با روابط بین اعداد بسیار عالمانه برخورد کردن. و در مرحله اول ما باید بگوییم که یا واقعا یک تحول بسیار عظیم و بزرگ به بار میاره. روزنامه ها، مجلات، جراید و سایر رسانه های گروهی کشورمان نیز سخنی از صدیق افغان دانشمند جوان کشور دارند. در هر نشریه و روزنامه ژورنالیستان و خبرنگاران کشور ابعاد مختلف زندگی و امور تحقیقاتی صدیق افغان را به بررسی گرفته، درباره اهمیت کشفیات تازه وی در عرصه ریاضی مطالب و مقالات ارزشمند به چاپ رسانیدند. او در میان دانشمندان و علمای افغانی نیز به ارائه کنفرانس های علمی می پردازد. دانشمندان افغانی و آنانی که علاقمند آگاهی در مورد کارهای ارزشمند صدیق افغانند با علاقمندی در این کنفرانس ها شرکت ورزیده و سخنان وی گوش می دهند. قماندان پانزه هوایی درباره صدیق افغان چنین نظر دارد. ما در مورد صدیق افغان یک پخش رادیویی را شنیدم. من می بینم که در چوکات تمام سطح جهانی نام افغانستان طوری که پیشبین بودیم بلند کرده و یک افتخار همگانی برای تمام مردم افغانستان خواهد. وقتی کارهای علمی، تحقیقاتی صدیق افغان و کشفیات تازه وی در عرصه ریاضی و ایجاد ریاضی فلسفی از رسانه های گروهی کشور ما و کشورهای مختلف دنیا پخش شد، اتباع خارجی مقیم کابل، اعضای کور دیپلماتیک و کارکنان نمایندگی های خارجی مقیم کابل نیز علاقمند شرکت در یک کنفرانس علمی وی شدند. صدیق افغان که با عنوان یگانه فرد خارجی در کار کنگره 28مین حزب کمونیست اتحاد شوروی به حیث ناظر شرکت کرده بود، درباره اشتراکش در کنگره و ایجاد مکتب ریاضی فلسفی که به اساس فیصله شورای وزیران اتحاد شوروی با شمولیت 75 پروفسور، اکادمیسیان و دانشمند از 73 کشور جهان تحت سرپرستی وی ایجاد گردیده است، چنین توضیح می دهد. ریاضی فلسفی را بنیان گذاشتم. مرا بنایس اولین فرد خارجی در کنگره دعوت کردن که با رهبران اتحاد شوروی ملاقات های داشتیم. در چندین کنفرانس های که از طرف اکادمی علوم اتحاد شوروی و اکادمی کاسمیچسکی دعوت کردن. بعد از کنفرانس های ما به اساس فیصله شورای وزیران یک مکتب ریاضی فلسفی در دنیا ایجاد میشه که 73 کشور جهان شامل هستند که فعلا 75 پروفسور اکادمیسیان شاگردی مکتب ریاضی فلسفی میباشه که در راست از اینا من قرار دارم. فعلا من باعث مشاور علمی سیاسی مرکز متخصصین و علما
در مقامات امریکا شوروی می باشند و همچنان مشاور علمی سیاسی جنبش بین‌المللی امارت اصل هستم. هدف این است که می خواهیم مرکز تحقیقاتی ریاضیات فلسفی جهان در افغانستان باشه که تمام کشورهای جهان که عضویت از مرکز تحقیقاتی رو داره در افغانستان تحقیق کنند تا مربوطان وطن خود را در رأس تمام ممالک جهان قرار بدهیم. نبض شهر در تپش است. مردمی که صدیق افغان بنیانگذار ریاضی فلسفی از میان آنان برخواست است همه در جنب و جوشند. صدیق افغان با دردها، غمها و شادیهای مردمش آشناست. او نیازهای مردمش را به خوبی می داند. او در هر نفس آرزومند این است تا قبل از همه مصیبت و درد جنگ از زادگاهش دور گردد و مردم مصیبت دیده و نیازمندش از بهترین نعمات زندگی بهره‌مند شوند. صدیق افغان که اکنون یک چهره شناخته شده علمی در سطح بین‌المللی شده است، گاه نیز به این می‌اندیشد که چگونه برخی از تیراندیشان او را آدم بیهوش و دیوانه می‌پنداشتند. بله، صدیق دیوانه است، دیوانه است. بالاخره با کنکلتر مسابقه دادم، مرا به لیوباد روان کردم. البته در سال 1354 خوشبختانه در 1355 از طرف انترنشنال کانسول آف تیچر ماتیماتیکس در شورای بین المللی ریاضی در پانتون ایالات متحده آمریکا در پانتون تکساس فرمولای تایید شد. بعد از پشتکار عبدالسلیم تونستم که افغانستان محبوبه در سطح کشورهای جهانی از نگاه علم قرار بودم که رئیس بنیانگذار ریاضی فلسفی مرا به رسمیت شناختند. واقعا وقتی است که زمان او را دست باد برساند.